وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی زار نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی نو هغه کتاب دی نشانو اوس په حکم دی په بیانو وای اوس په حکم دی په بیانو دا نور فیصلی د پاک الله دی اسمانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی زار د میر سټنا ولال محمد نبی حقانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی نو دا مولانا فضل الرحمنو ورسملګری عالمانو وای ورسملګری عالمانو دا د هر جاگیر سره جنگیږي میدانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای نو نخامو کتاب انتخابی نشانی نو ور په پیسو باندې خرڅيږي ورځ په محشر به تپوس کیږي وای ورځ په محشر به تپوس کیږي کسي کولر تلاړ یار شي بتوانی وای نو نخامو کتاب انتخابی نشانی زار نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نخامو کتاب انتخابی نشانی وای نو نخامو کتاب انتخابی نشانی نو د عالمانو عزتو ورسره وکړه محبتو وای ورسره وکړه محبتو پاتې د دنیا د دار چانه ارمانی وای پاتې د دنیا د دار چانه ارمانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نخامو کتاب انتخابی نشانی وای نو نخامو کتاب انتخابی نشانی زار نخامو کتاب انتخابی نشانی نو هر عالم کوي ذاتو دنن یې وکړه حمایاتو او دنن یې وکړه حمایاتو وای نو خامش ود حیات الله د نتوانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نو خامش ود حیات الله د نتوانی وای نخامو کتاب انتخابی نشانی وای نو نخامو کتاب انتخابی نشانی وای د میر سټنا ولال محمد نبی حقانی وای نخامو کتاب انتخابی نشانی زار نخامو کتاب انتخابی نشانی وای نخامو کتاب انتخابی نشانی زار نخامو کتاب انتخابی نشانی